ڏوڪري کان رپورٽ ڪري رهيو آهي ساجد قادري، جامع مسجد اماميه باڊهه ۾ سيد اختيار حسين شاهه ۽ اياز علي سولنگي پاران دين شناسي convention Askaria organisation unit record جو جائزو ورتو ويو، مرڪزي سلام حسينيت اتحاد امت پاڪستان عسڪريه آرگنائيزيشن ديني اقدار سربلندي جي لاء عسڪري جوانن جو ڇٽيهين سالانه پروگرام جي دعوت پڻ ڏني وئي. ان موقعي تي سيد اختيار حسين شاهه ۽ اياز علي سولنگي دعوت ڏيندي چيو ته 8، 9، 10 مارچ تي تعلقو سيوهڻ ۾ ڊوائن هوٽل اندر روح پرور دعائيه محفل ڪارڪردگي رپورٽ مرڪزي اڳوڻي صدر جي محفل نئين صدر جي اليڪشن ۽ حلف برداري ڪئي ويندي ۽ رهائش جو بندوبست ۽ اهتمام ڪيو ويو جنهن ۾ مختلف پاڪستان عسڪريه آرگنائيزيشن عهديدارن ۽ مؤمنين سان تعلق رکندڙ تشريف جي پڻ شرڪت ڪئي ويندي. آخر ۾ صدارت حجت الاسلام والمسلمين علامه حيدر جوادي ۽ ملڪ جا ٻيا علماء ڪرام دانشور معظم خطاب ڪرڻ فرمائيندا. هوڏانهن انجمن حسيني صدر سيد علي گوهر شاهه نقوي، عسڪريه آرگنائيزيشن يونٽ خزانچي زوار سيد علمدار شاهه، چاچا هدايت الله مغيري، دانشور معظم عبدالفتاح مغيري، مولانا غلام قاسم ايماني، عسڪريه آرگنائيزيشن يونٽ نائب صدر احمد بخش جوڻيجو، Askaria organisation unit press secretary Fida Hussain Shaikh, Askaria students ضلعي صدر فراز علي جھتيال ۽ مرتضيٰ ملهاڻو ۽ ٻين شرڪت ڪئي.